نہیں جیتے گا، ہم دیوانے عمران کے، ہم دیوانے عمران۔ جو بولا کر دکھلایا، جو بولا کر دکھلایا، احسان ہے، احسان ہے، احسان ہے۔ اشرف خان ون! اشرف خان! اشرف خان ون! بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد۔ الحمدللہ رب العالمین۔ میں اللہ تیرا شکر ادا کرینا۔ مارکا، اڄ ہک روڈ دا افتتاح، سردار نیاز خان صاحب دی مہربانی، انہیں دے حلقے چ انہیں ہی روڈ ݙتے، میکوں وی شامل چا کیتے نے، انہیں دی محبت ہے۔ اوندے بہانے کٹھے تھئے ہیں تے دوستیں دی محبت۔ اڄ موقع دی مناسبت ݙیکھ کے ٹائم تھوڑا ہے، لیکن میں کوشش کریساں کہ اپݨے حلقے دی پوری عوام کوں، اڄ کل میڈیا دا دور ہے، کہ میری آواز سارے دوستیں تک پہنچسی۔ میں سارے دوستیں کوں ہک آکھساں کہ 2010 تے لڳے ونڄو۔ 2010 اچ بزرگ وی ٻیٹھن، نوجوان وی ٻیٹھن، یاداشت ٹھیک ہووے ساݙی، میݙی وی ہے، تہاݙی وی ہے، ماشاءاللہ۔ تے ساݙے نال کیا تھیا ہا؟ ساݙے نال کیا تھیا ہا تے کئیں کیتا ہا؟ تہاکوں یاد آندے؟ او زخم بھرݨ واسطے تساں 2013 اچ میکوں ووٹ ݙتا، تساں 2018 اچ میکوں ووٹ ݙتا، تہاݙا میں مشکور ہاں۔ لیکن 2018 توں بعد مارکا میرے واسطے ایک امتحان ہے کہ 45,000 خاندان، الحمدللہ ثم الحمدللہ، انہیں دیاں محبتاں، انہیں دیاں امیداں، انہیں دا رکھ رکھاؤ میرے نال جڑیا ہویا ہا۔ ظاہری طور تے میرے نال، میں سمجھدا وݙے آدمی چوں 45 بندہ ہی کائنا، 45,000 ووٹ، اوندی وجہ کیا ہے؟ سب توں پہلے سمجھݨ والی ڳالھ اے ہے، سب توں پہلے اے سمجھݨ والی ڳالھ ہے۔ ترائے چار قسم دے ووٹ ہن۔ ہک 2010 دا ݙنگیا ہویا عباس والے دا، جݙݨ عباس والا لڑھیا، اوں ویلے لوک ݙنگے ڳئے ہن، رل ڳئے ہن۔ او ݙنگیا ہویا ہا، او اپݨا بدلہ چاہندا ہا۔ میرے خدا دا کرم ہے کہ تساں ونڄو، عباس والے تے لوہے دی دیوار ݙتی کھڑی ہے، 1 ارب 65 کروڑ دی لوہے دی دیوار ہے۔ تہاݙا مخالف یا کوئی سیاستدان لوڑنا وی چاہوے تے نہیں لوڑ سکدا۔ اللہ نے مدد کیتی ہے میری، میں اتھوں منڈھ توں شروع تھیاں، میں پاند توں نہیں تھیا۔ ݙوجھا کیا کم ہا؟ جیڑھا ݙوجھا میرا ووٹر ہا، او ہک چیز توں ݙریا ہویا، میاں 2013 اچ ووٹ ݙتا ہاسے تے اشرف رند تاں کیا کوئی نہیں بݨدا۔ مولانا عبداللہ سلفی کنے گھن کے رگڑݨ جو لڳن، ووٹ ایکوں ݙیندے نکلدے اوں بکسے اچوں ہن، ووٹ ایکوں ݙیندے نکلدے اوں بکسے اچوں ہن۔ لہذا ہک ایم پی اے نہیں ہوندا سارے موضع اچ یا ہر جا تے، ہک ایم پی اے دے پچھوں ہر موضع اچ پنج ایم پی اے کھڑے ہن۔ انہیں دا کھلا جݙݨ دا، اتھوں والا کھلا تاں ہر ویلے شام سویرے دا کھڑا ہانے سی۔ تروجھی کاوڑ اے ہئی، سب توں وݙی کاوڑ اے ہئی کہ بھئی اے کیا بݨسی۔ تساں یقین کرو کہ الحمدللہ 2013 توں بعد میݙے واسطے ایویں ہا اندھارا ہا، میݙے ووٹر واسطے ایویں ہا اندھارا ہا کہ یار اساں کیا کریسوں۔ اللہ نے مدد کیتی، میݙی، تہاݙی، اللہ تعالیٰ میکوں استقامت ݙتی، اللہ نے میکوں استقامت ݙتی۔ عمران خان نے ٹکٹ ݙتی، عمران خان دے سپاہی نے علم چاتا، اللہ نے میری مدد کیتی، 45,000 خاندان کٹھا تھی ڳیا، کٹھا تھی ڳیا۔ جلے کٹھا تھئے، گودے گھر دو، غریب آدمی دی امید ہے، اشرف رند کیا کریسی؟ غریب آدمی دی امید ہے، اشرف رند کیا کریسی؟ پراݨے دور اچ تاں ہر موضع اچ پنج پنج چھی چھی ایم پی اے ہن۔ ہݨ اشرف رند آپ ایم پی اے بݨدے یا پنج پنج چھی چھی 10 10 پلیندے، انہاں دا باپ بݨدے۔ اشرف رند 6 مہینے سوچے، 6 مہینے سوچ کے اوں بڑا کلیئر کیتے کہ میݙے واسطے سارے قابل عزت ہن، میݙا ووٹ ہی برابر ہے، غریب دا ووٹ ہی برابر ہے، سب برابر رہسن۔ میں ݙٹھے میݙے اڳوں پچھوں پراڈو ہن تے گݙیاں لڳ ڳئے۔ میں سیکرٹری میݙا مرحوم فوت تھی ڳئے، میں آکھے رفیقا، اے برے وقت دی نشانی، اڳوں پچھوں گݙیاں لڳ ڳئے، بچدے نہیں سے۔ ساݙے پچھے اوہے گودے لڳ ڳئے جیڑھے انہاں دے پچھے لڳے ہن۔ یقین کراہے، میݙے اللہ نے میݙی مدد کیتی ہے، میں دوستیں دے نال کھڑاں۔ جیڑھا بندہ میݙے مزاج تے یا عوام دے مزاج تے فٹ کائنا، خبر ہے او ٹھیک ہوسی، میں غلط ہوساں، لیکن میں معذرت کیتی ہے۔ جئیں میکوں غلط کم آکھیا، میݙی معذرت ہے، میں کیتا، میں معذرت کر کے سائیڈ تے کر ݙتے۔ اوندی وجہ کیا ہئی کہ سویر نال پہلے اتھاں ہک گودے کنے ونڄوں، پنج بندے، 10 بندے، اوندا دروازہ کٹوں، اوں توں بعد اشرف رند کوں ڳولوں۔ اے کہاݨی میں مکا ݙتی ہے، اڳوں میݙا اپݨا نصیب ہے۔ سازش شروع تھی ڳئی ہے، بڑی کھل کے آکھساں، سازش شروع تھی ڳئی ہے۔ بھئی اشرف رند جیڑھا ہے نا، کہیں دی سݨدا نہیں، کھل کے آہدا کھڑاں۔ اے میاں، اشرف رند غریب دی وی سݨدے، ووٹر دی وی سݨدے، شریف دی وی سݨدے، نہیں سݨدا تاں صرف کمینے دی نہیں سݨدا، نہیں سݨدا تاں صرف بدمعاش دی نہیں سݨدا، نہیں سݨدا تاں چٹی دلال دی نہیں سݨدا، نہیں سݨدا تاں قبضہ مافیا دی نہیں سݨدا۔ اے میݙی مجبوری ہے۔ مارکا، ہݨ ہکا دلیل ہے، سب توں وݙا، سب توں وݙا خوف ہک طاری ہا لشاری والے جنگل دا، پورے ضلع تے طاری ہا، میݙے اتے نہ، پورے ضلع تے طاری ہا۔ جتھاں سیاستدان ویندے اوندی عزت دلوں تھیندی ہے، جتھاں سیاستدان دی عزت خوف کنے تھیوے، اوندے کنے پناہ منگݨی چاہیدی ہے۔ جتھاں پراݨے میݙے مخالف ویندے ہن، اتھاں خوف دی سیاست ہے۔ صرف خوف کھادا ویندا ہا کہ پتہ نہیں بدمعاش کیا کریسن، قبضہ مافیا کیا کریسن، ہمسایہ جیڑھا نال پنج ایم پی اے کھڑن، اے کیا کریسن۔ لیکن میݙے اللہ دا کرم ہے، غریب کوں طاقت ملی ہے، غریب کوں کلیئر تھی ڳئے، نہ او لشاری والا رہے تے نہ او تھاݨہ رہے۔ دارے تھاݨے دا خوف ہی مک ڳئے، لشاری والا ہی مک ڳئے۔ اے ڳالھ سݨ گھنو، لشاری والے اچ کیا تھیندا ہا؟ میݙے ڈنگر چوری تھی کے ویندے ہن۔ میݙا مال چوری تھیندا، ایں پتݨ توں میݙا مال ٹپدا ہا، ایں پتݨ توں ہی تہاݙا مال ٹپدا ہا، تہاݙے پیٹرے دے بھونگے مکدے ہن، ایں پتݨ توں مکدے ہن، نہ مکدے؟ تہاکوں یاد کوئی نہیں؟ شریف آدمی، ہک نوٹ رکھاہے ڳالھ کوں، بڑی اہم ڳالھ ہے کہ ہمیشہ جیڑھا سازشی بندہ ہے، جیڑھا سازش کرݨا چاہندے غریب نال، او چاہندے کہ تساں اشرف رند تے عمران خان دا ساتھ نہ ݙیو، اے تہاݙے واسطے ٹھیک کوئی نہیں، پراݨے ٹھیک ہن۔ پراݨے یقین کراہے کھلے تیل ماری کھڑن، او وی ماری کھڑن تے اتھوں والے ایم پی اے جیڑھے انہاں دے چمچے ہن، او وی ماری کھڑن۔ میں ہکا ڳالھ، خوف دی سیاست اشرف رند نے مکائی ہے، مڈل مین دی سیاست اشرف رند نے مکائی ہے۔ مڈل مین جیڑھا ایم پی اے اپݨے آپ کوں ایم پی اے سمجھ کے عوام کوں آہدا، میݙا اشرف رند نال فوٹو آیا کھڑے، میں تیݙے کنے پچھ گھنساں۔ او اتھاں کم نہیں چلݨا، او میݙے مخالف کنے چلدا ہا۔ بڑی ہک اہم ڳالھ کر چھوڑاں بھلا۔ مقابلہ تے میݙے مخالف سابقہ دا ہے، باقی میݙے واسطے قابل عزت ہن، قابل احترام ہن۔ میں کہیں دا مقابلہ سمجھدا ہی نہیں، میں ناں ہی نہیں گھننا چاہندا۔ میں خدا کنے ݙر کے آہداں۔ او میکوں گالم گلوچ کرن، میکوں برا آکھن، میکوں جو آکھن، او میکوں قبول ہن۔ ہکا ڳالھ ذہن اچ رکھاہے، سارے انہائیں دے خلیفے ہن۔ جیندا پیرا کھرا چیسو، انہائیں دے گھر ونڄ نکلسی۔ اشرف رند تہاکوں جو سٹیج تے آکھیا، الحمدللہ ثم الحمدللہ، اوں ثابت کر کے ݙکھائے۔ اڳوں تہاݙا اپݨا نصیب ہے، تساں ڈویلپمنٹ تے آ ونڄو۔ ڈویلپمنٹ تہاݙے پچھلے 30، 35 سال اچ انہاں دے اقتدار اچ ݙیکھ گھنو۔ تے الحمدللہ ایں فقیر دے عمران خان دے اقتدار اچ ݙیکھ گھنو۔ کتنا زمین اور آسمان دا فرق ہے۔ نالی سولنگ تاں میں ڳݨدا نہیں۔ ایں ٹائم روڈ ڳݨو تاں 50 کلومیٹر نواں روڈ بݨدا پئے، نواں۔ تساں اتھائیں ایں موضع دی مثال ݙیساں۔ وستی سبزاݨی والا بݨیا پئے، بگھاݨے والا بݨیا پئے، اے بݨدا پئے، گانور نوں اپݨا ٻیڑی والی پل تے بݨدا پئے۔ ٻیڑی والی پل تے وݙا مطالبہ ہا بھئی سارے سپر نہیں بݨدے۔ اچھا، لوگوں کوں پتہ نہیں کیا تھی ڳیا، پرابلم اے ہے۔ او یار، سیاسی بندے ڳالھیں کریندن، کم نہیں کریندے۔ جیڑھے آکھو یار سیاسی بندے کم نہیں کریندے، اے کوڑ مریندن۔ میں اٹھی آہدا کھڑاں، اوپن آہدا کھڑاں، جیڑھے بندے نال روڈ دا، سپر دا، کہیں کم دا وعدہ کیتے، الحمدللہ ثم الحمدللہ، کوشش کیتی اوں وعدے کوں نبھا کے ݙکھاواں۔ تساں ایویں ٹوٹل شہر تک لڳے ونڄو، پراݨے روڈ میں گھٹ بݨائن، اوندے اچ ہی ہک فلم ہے، او میں بعد اچ ݙسیساں۔ میں نویں روڈ بݨا کے تہاکوں ݙتے۔ ہکو روڈ بݨدا پئے جیڑھا سردار نیاز خان ݙتے۔ میݙے آلموسٹ نویں روڈ بݨدے پئن، سارے نویں بݨائے۔ اوندی وجہ ہے، میں انہیں لوگیں کوں حق ݙتے جیڑھے جݙݨ دا پاکستان بݨے انہیں کوں سر نہیں ملی۔ غریب نے ووٹ ݙتے، میں غریب دا حق ادا کر کے ݙکھائے۔ اگر غریب لوگیں دے ڳالھیں اچ آ ڳیا، غریب برادری اچ آ ڳیا، مہنگائی آہدن، میں منیندا مہنگائی ہے۔ میں منیندا مہنگائی ہے۔ جیلے سائیکل ہا، جیلے سائیکل تے چلدے ہاسے، اوں ویلے مہنگائی کائنی ہئی۔ اللہ نے چار چار موٹر سائیکل ݙتن۔ روزی دا وعدہ میرے خدا کنے ہے۔ اور ہووے سکی، ہووے عزت دی، مکھݨ والی ہووے تے کھلا اتوں بندہ چاتی کھڑا ہووے، میں سمجھدا ساکوں وارا نہیں کھانا۔ تساں صحت والے پاسے آ ونڄو۔ ایہو صحت کارڈ جیڑھا عمران خان نے ݙتے، ساݙی حکومت نے ݙتے، سب توں پہلے ساݙے ڈویژن اچ آئے۔ ہک تہاݙے شناختی کارڈ اچ 10 لکھ روپیہ ہے۔ اے تہاکوں پتہ ہے تہاݙے شناختی کارڈ اچ 10 لکھ ہے؟ جیڑھے ہسپتال جو تہاکوں دھکے ݙے کے کڈھیندے ہن، اڄ تہاکوں سݙیندے ودن، آ 2000 ہی ݙیساں تیری دوائی کریں۔ میاں لوکیں دے ڳالھیں دے پچھوں نہ لڳو۔ ہمیشہ شیطان دا کم ہے کن اچ گھوکݨا۔ او اپݨی شیطانی کریندے پئن۔ جے غریب اور عام آدمی متحد رہ ڳیا، میکوں خدا دی ذات تے یقین ہے، اللہ تہاݙے نال ہے اور عمران خان دے نال میں تہاکوں یقین آہدا ٻیٹھاں کہ اوندی نیت صاف ہے۔ ساݙا، ہک منٹ، میݙے کنے آوݨ واسطے، میݙے کنے آوݨ واسطے 3.25 سال تھی ڳئے۔ کتنے بندے کوں، پراݨے دور کوں ݙیکھو، ہݨ وی ݙیکھو کہ کتنی اپروچ اچ میں تہاݙی اچ۔ جیڑھے ویلے جیڑھا بندہ سائیکل تے، موٹر سائیکل تے، پیدل، رکشے تے، میں ہر وقت ٻیٹھاں۔ فون اگر میں کوشش کرینداں سارے دے چاواں، اگر ہک ݙو نہیں چا سڳدا، میں رنگ بیک کرینداں۔ اوندی وجہ کیا ہے؟ میکوں پتہ ہے کہ میرا ووٹر صرف غریب ہے۔ میں ڳالھیں کر کے کہوں، میکوں کم the time ہے۔ میں مخالفیں دے ڳالھیں تے توجہ نہیں ݙیوݨی، میں غریب دی زندگی اور فلاح تے توجہ ݙیوݨی۔ جیلے تھاݨہ دارا ہوندا ہا یا پراݨا دور ہوندا ہا، نوٹ رکھائے ڳالھ کوں، ہکا ڳالھ ہوندی ہئی۔ غریب آدمی ہک بھرا ٻئے بھرا تے درخواست ݙیندا، اوندی منجھ وچ ویندی ہئی، اوندی ڳاں وک ویندی ہئی۔ میکوں ایہو جیہاں کوئی بندہ اٹھی کے ݙکھاوے، اگر کہیں ایسا کم تھئے، میں اوندا ناں ݙیساں۔ جیڑھا پٹواری تہاݙا گودا ہوندا ہا، اوہو پٹواری تہاݙا ملازم ہے۔ او تہاݙا ہر کم کرݨ کوں تیار ہے۔ کݙاہیں تھاݨے تے ناجائز پرچہ ساݙے دور اچ نہیں تھیا۔ میں سمجھداں اگر کہیں بھرا بھرا تے کرائے تے جیڑھا اوپن غنڈہ گردی چلدی ہئی کہ آ کے پولیس فلانے کوں تباہ کر ݙیسی، نعوذ باللہ، اللہ معاف کرے، او سیاستدان کرویندے۔ تہاکوں پورے میرے حلقے اچ، پورے حلقے اچ کوئی گروہ، کوئی گروپ، کوئی بدمعاشی the group ݙکھا ݙیو، میں ناں ݙیساں۔ اوندی وجہ ہے، میں ہک مثال بݨا کے ݙکھائی ہے تہاکوں۔ میں سمجھداں کہ میں ایں خاطر مثال بݨائی ہے کہ تہاݙے ووٹ دی طاقت ہے۔ اگر تہاݙے ووٹ دی طاقت تہاݙے گھر دی رکھوالی، تہاݙے ٻالیں دی رکھوالی، تہاکوں قانون دا انصاف، تہاکوں پٹواری دا انصاف ݙیوا سڳدی ہے، تہاݙی ڈویلپمنٹ کرا سڳدی ہے، تہاݙے سپر بݨا سڳدی ہے، تہاݙے روڈ بݨا سڳدی ہے، تہاکوں ہسپتال وچ فری دوائی ݙیوا سڳدی ہے، ولا ووٹ دے حقدار ہوئے پراݨے چور ہن، ولا ووٹ دے حقدار پراݨے چور ہن۔ میری اے ڳالھ سݨ گھنائے۔ اے غلطی اچ نہ رہوائے۔ اڄ میں تہاکوں حقائق ݙسی ونڄاں۔ اوندی وجہ ہے کہ صرف او ݙٹ لاوݨا چاہندن میڈیا دے اتے۔ میڈیا پروپیگنڈا کر کے ݙٹ لاوݨا چاہندن۔ کہیں دی حکومت آوے، اے مہنگائی اپݨے ٹائم تے رکݨی ہے، کہیں دے پیو کنے نہیں رکݨی، اے مکیسی تے انشاءاللہ عمران خان ہی مکیسی۔ مارکا، میں ہک ڳالھ آخری کیتی ویساں، بلدیاتی الیکشن آیا کھڑے۔ بلدیاتی الیکشن دے حوالے نال سارے شریف آدمی، معززین تیار ہوسن۔ میں ہکا ڳالھ کریساں، کھل کے کریساں کہ غریب اور شریف کٹھے تھی ڳئے، تقسیم نہ تھئے، ہک ٻئے دے لتاں نہ چھکونے، سارے گودے گھر تے ونڄ ٻہسن، عزت اللہ تہاکوں ݙیسی۔ باقی جنرل الیکشن دی ڳالھ کیتی ونڄاں، جنرل الیکشن تے سوچ گھنائے۔ اگر تساں لشاری والے بدمعاشی چاہندے ہو، تساں تھاݨے دارے دی بدمعاشی چاہندے ہو، اتھاں غنڈہ گردی دے گروپ چاہندے ہو، تساں قبضہ مافیا ولا بحال چاہندے ہو، تساں اپݨے موضع اچ پنج پنج، 10 10 گودے پال سڳدے ہو، تاں ول اوہے حقدار ہیں۔ ٹھیک ہے، اگر تہاکوں ایویں انصاف قبول ہے تے اشرف رند نوکر حاضر ہے۔ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔